قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف اچی ساتھی سوال کہ منی ہمے کمر درد ءِ، ہمے ڈکس ءِ کمر ءِ، ہمے وجہ چی، سرین ءِ وجہ چی منی پاد ما درو درد کنن، سرین ءِ درد ءِ شکایت ءِ منا۔ اشی واسطہ علاج لوٹگا ایں۔ 23 جمادی الثانی 1445 ہجری بمطابق 6 جنوری 2024 سوال جواب دیگا۔ چہ یک علاج ہستیں، اگر تی سمجھا بے انشاءاللہ باز فائدہ مند ایں۔ نو مطلب شیں کہ لفظ تی سمجھا کے یا نہیں۔ چہ یک دوا ہستیں گوشنتے کمر کس۔ یہ پورے چو شیشگے وڑیں نہیں، تی خیال کانچی پرشی گندے چون ٹکر ٹکر بی۔ تو حکیمی کرا برو بگو کمر کس بدے۔ آ ترا داں چو سور سور پورا تی خیال پرشتگی کانچی و گلاسی چیزی ہمیں وڑ ترا لگی۔ سمجھتے نا؟ اور دگہ یک چیزی ہستیں گوشنتے بورا۔ کرارئی بھی گوشاں، سمجھتے نا؟ کچی کانڈی بھی گوشاں، بورا مشہور ہیں۔ سمجھتے نا؟ یہ اسپیت، اسپیت پورا مطلب اشیں کہ اسپیت انچو پورا چو آرتے پیما اڑتے بورا ہی گوشاں، بورا۔ کرارئی بھی گوشاں، کچی کانڈی بھی گوشاں، شریں۔ اور سیمی چیز تئی ہمشیں کہ تاپتگیں چنا، بنے ہوئے چنے، بولے اردو والا نہیں، بنے ہوئے چنے، تاپتگیں چنا، بلائیں چنا ہی نہیں تھے، تاپتگیں، یکے چند سادیں کہ تاپتگیں نہیں۔ نو یعنی ترا چی کنگی، ہمیں چنا درشگی ہے، کرارا و چونئی درشتا، اگر نہ درشتا و مطلب شیں کہ دروشنتی دینتی یا اکثر درشتگیں رسی، سمجھتے نا، بورا۔ تو کمر کس بھی ہمیں پیما مطلب شیں ترا زورگی۔ نو ایشی 15 روچ دوائے واسطہ یا 20 روچ دوائے واسطہ 2 چمچ کمر کس بس ایں۔ شریں؟ 2 چمچ کمر کس، 2 چمچ چمی بورا چی کرارے گوشاں، کچی کانڈی بھی گوشاں، شریں؟ 2 چمچ ایشیا چی۔ سمجھتے نا؟ اور 5 چمچ ہما مطلب اشیں کہ چی گوشنتی ہما چنا تاپتگیں، سمجھتے نا؟ تو کراراں اگاں 5 چمچ بکن بہترین شریں۔ کرارا ہمیں کہ مچین ہمیں کچی کانڈ گوشن، اسے 5 چمچ بکن، چیا کہ کم از کم 20 روچے دوا ببن نا۔ تو کمر کس کہ مطلب ہما کہ مشی کانچے ٹکرے وڑے نی، آئی ءَ را برے روگن ءِ توکا، یعنی خوب چمچہ بلے چکرینگی کہ اے پدا گیت گوں فائدہ نہیں، سد فائدہ نہیں۔ ہلکا آسی بی بی، ایشرا بار بار سرین، سرین، سرین تاکہ آ پدا وت زانگ داں کمکی چو دستے کنے چو زور دے نرم تری نا، تو بزاں کہ بنت۔ بلے سوچگا میلی۔ نو ایشانا کہ تو مطلب اشیں کہ ہم کمر کسانا کہ تو روگن توکا مطلب اشیں کہ بنائینتا۔ نو پدا ہما چنا 5 چمچ مطلب اشیں کہ تاپتگیں چنا جو درشتگاں آ مانکاں، 5 چمچ بورائی مانکاں، ایشاں مکس کن، سمجھتے نا؟ ایشاں مکس کن، اے تی دوا نو تیار بو۔ اے دوا ڈبے توکا ایر کن، جاگہ ایر کن، بلے فریجا بالکل نہ کنے، سمجھتے نا؟ نو پدا چی کنگی؟ ایشرا مطلب اشیں کہ نہار مو یعنی خالی پیٹ، صبح سرا کہ لنگڑیں مردم 1 چمچے او 1 چمچے شپا وپسگے ٹیم با۔ سمجھتے نا؟ او 15 منٹ چی بعد پدا لازم شیر ورگی۔ ای انچیں یک علاجے، ای کمر ڈیکس، مہرانی بیماری، ای پادانی، مطلب ہرچی کہ کمر وجہ چی بیماری درو ختم بی انشاءاللہ۔ بلے بشرطے کہ تو اشی بنائینگ بزانے۔ سمجھتے نا؟ اگر تو بنائینگ سکت زانت، گڑا ترا فائدہ دا۔ دگہ اشتوکا دگہ نقصانی چیز و نہیں نا۔ بس اشیں کہ کمر کسا مسوچ، مسترین کائی بنائینگ مطلب راز ہمیں کمر کس توکا ہے۔ چمچہ یعنی کوشش بکن دارے چمچہ بی بی، دارے چمچہ شترے۔ لکڑی کا چمچہ، دارے چمچی بی بی۔ ہمائی گوما یعنی کہ سرین روگنائیں توکا اشیت کہ مسوچا مگیت گوں وتارا۔ سمجھتے نا؟ نو چنا و تاپتگیں مچیں رسی، سمجھتے نا؟ باقی بورا، بورا ترا حکیمانی کرا ہر جاگہ تو بوش تر رسی، کرارا بورا، یہ تر رسی درشتگیں۔ سمجھتے نا؟ باقی چیز درو آسان ہے۔ انشاءاللہ انچی علاجی یاد کنے تو اگر تو ایشی صحیح معنی بنائیں تو انشاءاللہ کمر دردا چی جان چھٹی، سرین درد، پادانی درد، باز زبردستی چیزے۔ امید ہے کہ انشاءاللہ ساعتی جواب چی مطمئن بی۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب.